سچ سچ آ مرشد. آ مولا ڪٿي آهين مالڪ. آ مولا حق حق سڀ سڻائي سڀ سڻائي حق. السلام عليڪم فقير سائين ڇا حال آ؟ وعليڪم السلام بابا بسم الله. آ فقير خوش بابا. خير آ بابا خوش آهيو خير آ. ڇا حال آ سائين خوش آهيو خير آ؟ بابا وي وي. سائين مون سان وڏو مسئلو آ. ها بابا مسئلو آ. جي جي. سڀ سڻائي سڀ سڻائي سڀ مسئلا ڏاڍيون دوائون ورتيون اٿم گهڻن جاين تي ويو آهيان وڏا فقير گهمي آيو آهيان ڪا جڳهه نه ڇڏي آهي مون. سڀ سڻائي هر جڳهه تان بس نا اميد ٿي آهيان. سڀ مسئلا حل ٿي ويندا بابا سڀ مسئلا حل ٿي ويندا. بس توهان جي ڳالهه ٻڌم اڄ توهان ڏي پنڌ ڪري آيو آهيان هاڻي ڪو ڪم ڪيو اسان جو. حق حق سڀ سڻائي. فقير سائين منهنجو مسئلو حل ڪيو. بابا مسئلو ٻڌاء مسئلو ٻڌاء. بابا سڄو سڄو ڏينهن ننڍڙو ستو پيو آهي ننڊ مان اٿي ئي ڪونه انهي جو ڪو داغو تعويذ ڏيو. حق حق سڀ سڻائي سڀ سڻائي ننڍڙو اٿندو بابا. مهرباني ڪيو جنهن مهل ڏس تنهن مهل ستو پيو آهي. سڀ سڻائي حق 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 سچا مرشد حق. بابا ڇوڪري تنهنجي کي نظر اي اچي هي ڌاڳو وڃي ڇوڪري جي ڪنڌ ۾ ٻڌجان. سڀ سڻائي. پوء به سائين نه اٿي ته. اٿندو بابا اٿندو. سائين ڇوڪرو نه اٿيو ته پوء. اٿندو بابا اٿندو. سائين نه اٿيو ته پوء ڇا ٿيندو؟ بابا جي نه اٿيو ته فقير پاڻ ايندو. ٺيڪ آ سائين. سڀ سڻائي. حق حق سڻائي حق. دوا اي سائين مٺائي. حق حق حق. الله خوش ڪندو. سڀ سڻائي مرشد حق حق حق. بابا مرشد سڀ سڻائي. سڳو توکان وٺي ويم سالن ته مائي مونکي ڪانه ڏني مونکي سڳو ڏي مونکي پنهنجي گهر واري ملي بابا. حق حق سڀ سڻائي بابا توکي مائي ملندي پنهنجي. بابا تان چئو ٽن ڏينهن توکي مائي گهر اچي پڄندي ڪانه آئي. ايندي بابا ايندي. حق ماڻهو ڌاڳا وٺي وڃن ته اسان جي مائي گهرئون نڪري. مون کي سالا ڄن ئي ڪونه بابا. ماڻهو پنهنجي ماين مون بيزار فقير کان ڌاڳا ڀيڻا وٺي وڃن ته گهرئون نڪرن. بابا مون کي ته ملي ئي ڪانه مس اها ملي ان ڀاڳي سي به سالا کس ويا مون کي سڳو ڏي ته مائي منهنجي گهر اچي. ايندي بابا وري مهيني کان پوء وري ايندي ته نڪري. نه بابا نه چوندم ڪڍندومانء مان جي مائي نه آئي ته بابا توکي به اچڻو پوندو مون تي. حق سڀ سڻائي. هي در ۾ ٻڌي ڇڏجان. در ۾ بابا. هائو. هي پکي ۾ ٻڌجان. رات جو ڏينهن بابا. رات ڏينهن جا اٿئي. سڀ سڻائي سڀ سڻائي. ٺيڪ بابا هي ننگر تان جو. حق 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 سچا مرشد حق حق. اڙي هي وري ڪڏهن فقير نئون پيدا ٿيو آ. سڀ سڻائي سڀ سڻائي. ڪٿان آهين فقير؟ اسان جو ڪو ٺڪاڻو ناهي بابا در در جا فقير. تون ڪهڙي قسم جو فقير آن؟ فقير سان گهڻو نه ڳالهاء. ڌاڳا ٻاڳا ۽ تعويذ ڪندو آهين؟ سڀ ڪجهه ٿيندو سڀ ڪجهه ٿيندو. فقير به مون کي ڌاڳو ڪري ڏي. ڇا جو پٽ؟ مون کي نظر لڳي آهي مان سڄو ڪارو ٿي ويو آهيان. ها؟ ها هي ڏس. نظر مون ڪارو ٿيو آهين؟ ها نظر نڀاڳي لاء ڪنهن نظر آئي آهي سڄو ڪارو ٿي ويو آهيان مان. مون کي ته ڪونه ٿو لڳي ته نظر لڳي اٿئي. مون کي ڌاڳو ڪري مان ڀورو ٿيان. اڙي تون ڄائي ڄم کان ڪارو آهين. اڳي ڀورو هئم پوء نظر لڳي وئي آ. مڙئي پاڻ کي روزي ڪرڻي ڀورو ٿو ٿئي. حاضر پٽ سڀ سڻائي. فقير ايڏا پئسا تو ڪمايا آهن؟ ڇورا ڪرا نظر نه آندي پئسن کي. مون کي نظر لڳي پئسن کي ڪيئن لڳندي؟ سيڌي ڀڻ ڪرا چپ ڪر وي. ڏس تون به سيڌي ٿو چئين نه هاڻي مون کي ڌاڳو وٺ ته مان ڀورو ٿيان. ڏيئين ٿو ڌاڳو ڏيئين ٿو. ٻڌ. ها. توکي ڌاڳو فريء ۾ آ. ڪيئن؟ هي منهنجو فون نمبر اٿئي. گراڪ براڪ اچن انهن کي ڏيجان. ٻڌائي. مسئلو مسائل گهر ڦٽائڻ ڪنهن سان تعدي ڪرڻ قرض نه ڏيڻ وياج کڻڻ سڄو ڪم ڪري ڏيندو مئي. تون ته انٽرنيشنل فقير سان ڪارڊ ڇپيل آهن. ها رک ۽ هيڏي پئسن ڏي نظر نه ڪر هر هر. ات ڪر ٻانهن. هڪ. سچا مرشد سچا مرشد. واهه واهه. مان ڌاڳو رهي. لال ٿوري ٿو وڃان. هي ڌاڳو کير ۾ ٻوڙي گلاس ۾ روز رات جو 3 ڏينهن پيجان. ها. اهڙو ڀورو ٿي ويندي اهڙو ڀورو ٿيندي چوڏهين جو چنڊ. پوء هي ته ڦري آهي نه مونکي. تنهنجي مان گراهڪي وڌائيندم. ها توکي ڦريء ۾ ٻيهر نه ملندئي. بس هي آخري آ اهو. هڪ هڪ. ٻيا ڌاڳا کپي آ ته هي آخري آ. ڌاڳا پيا آهن کوڙ گراهڪ موڪل رڳو تنهنجو ڌاڳو ڦري. هل صحيح آ بس گراهڪ موڪلائيندو مان. ڇا. هڪ هڪ هڪ. اڄ روزي جام ٿي آ بس هاڻي شام جي ٽيم آ هلڻ جي ڪيون. گنج گنج گنج. هڪ هڪ هڪ. ڌاڳن تي ڪم ٿين ها يار چريا مڻي. No, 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 no. هل فقير بسم الله. هڪ.